እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ እዚ ድምጽ ፖሊስ ኤርትራ ድምጽ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቃን ቅድሚ ቀትሪ ዝቀርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ኣብ ርሑቕን ቀረባን ብምዃን መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ ምክትታል እትርከቡ ክቡራትን ክቡራንን ሰማዕትና ከመይ ትቕንዩ? ድምጽኹም ድምጽ ፖሊስ ኤርትራ ንሎሚ እውን ከምቲ ልሙድ ንዓኹም ይምህሩን ይሕብሩን ዝበለቶም መደባት ኣዋዲዳ እንሆ ትፍልም ኣላ። ፈለማ መስመር ናብ ኣንባቢ ዜና ዳግማይ ሰላምታና ተቀበሉ መደባት ድምጽ ፖሊስ ኤርትራ ምክትታል እትርከቡ ክቡራት ሰማዕትና ነዝዕል ዝተዳለው ሰሙናዊ ዜና ፖሊስ ሓበሬ ማን ሒዘልኩም ቀሪብ ኣለኹ። ተደጋጋሚ ገበናት ፈጺሙ ተሰዊሩ ጸንሐ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ። ኣብ ከተማ ከረን ተደጋጋሚ ገበናት ፈጺሙ ተሰዊሩ ጸንሐ ተጠርጣሪ ብምትሕብባር ህዝብን ምክትታል ፖሊስን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ካብ ቀዳማይ መደበር ፖሊስ ከረን ዝበጽሐና ሓበሬታ ገሊጹ። ተጠርጣሪ ዓድል ዑመር ከሊፋ ቅድሚ ሕጂውን ብገበን ስግረዶብ ን12 ዓመታት ተኣስረን ዝተፈላለዩ ገበናት ክፍጽም ድሕሪ ምጽንሑ ንሻምናይ ግዚኡ ዝቕየስ ዘሎ ምዃኑን ዝገለጸ ሓበሬታ ጉዳይ ተጻሪዩ ሕጋዊ ሓሳብ ክወሃበሉ ናብ ኣኽባር ሕጊ ተላኢኹ ምህላው ወሲኹ ሓቢሩ። ተጠርጣሪ ዓድል ዑመር ኣብ ክንዲ ብሕሉፍ ጌጋታቱ ዝእረም በብግዚኡ ንዝተፈላለያ መካይን ቤትሮን ብጎነት ብምስባር ኣብ ውሽጢ ጸንሖ ንብረት ክዝርፍ ከም ዝጸንሐን ብዘይካዚ ትሕቲ ዕድመን ዝኾነ ህፃን ብኻራ ብምፍራሕ ኣነዋር ጾታዊ ርክብ ከም ዝፈጸመን እቲ ሓበሬታ ኣነጺሩ። ኣሞ ዳታ ሓላፊ መርመራ ገበን ቀዳማይ መደበር ፖሊስ ከረን ገበንኛታት እንመሓዝ ህዝቢ ምስ ፖሊስ ምትሕብባሩ ካሕይል ብምዝኻር ወነንቲ መካይን ኣብ ውሽጢ መካይኖም ንስርቂ ዝዕድሙ ነገራት ክገድፉ ከም ዘይብሎምን መካይኖም ኣብ ውሑስ ቦታ ክዕሽግዎን ከም ዘለዎምን ተላብዩ። ዝጠፈ እንስሳ ናብ ፖሊስ ተረኪቡ። ኣብ ከባቢ እምባ ደርሆ ጠፊኡ ኣብ ከባቢ ሓድሽ ዓዲ ኣስመራ ዝተረኸበ ብዕራይ ናብ ሳልሳይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ከም ዝተረከበ ዝረኸብናይ ሓበሬታ ገሊጹ። ብመሰረት ሓበሬታ እቲ ብዕራይ ብዘይ ዋና ኣብ ከባቢ ገዛውታ ክንቀሳቐስ ተዓዘበት ወዘሮ ሄለን ሙልጌታ ናብ ሳልሳይ መደበር ፖሊስ ድሕሪ ምሕባራ ፖሊስ ኣብ ውሑስ ቦታ ሒዞሙ ከም ዝጸንሑን ድሕሪ 2 መዓልቲ ከዓ ዋንኡ ወዘሮ ምልእቲ ሃብተ ሚካኤል ከተመልክት ኢላ ናብቲ መደበር ምስ መጸት እቲ ብዕራይ ናታ ምዃኑ ብምርጋጹ ከም ዝተረከበቶ ሳልሳይ መደበር ፖሊስ ንድምጽ ፖሊስ ሓቢሩ። ኣረካቢት ነቲ ብዕራይ ከባቢ 8 ፈርቃን ድሕሪ ቀትሪ ብዘይ ዋና ምስራኤቶ ዘይናቶም ብዘይደልዩ ሰባት ከይስርቕ ብዝነበራ ስጋት ብቴሌፎን ንፖሊስ ከም ዝሓበረትን ፖሊስ ከዓ ንሓበሬታ ቁልጡፍ ግብረ መልሲ ብምሃብ ከም ዝወሰድዎን ገሊጻ። ዋና ብዕራይ ብግድኣ ውላዳ ማይከስትዮ ኢሉ ናብ ዲጋምባ ደርሆም ዝወሰዶ ብምጥፍኡ ክትሸቐል ከም ዝጸንሐትን ኣብ ፖሊስ ተረኪቡ ምጸንሓ ግና ክትገልጾ ዘይትኽእል ሓጎስ ከም ዝተሰምዓ ኣረዲኣ። በዛ ኣጋጣሚ እንስሳታት ብዘይ ሓለዋ ምግዳፍ ንስርቂ ዝዕድም ስለ ዝኾነ ዋናታት ጥሪቶም ክቋጻጸሩን ኣብ ውሑስ ቦታ ክሕዙን ፖሊስ ዞባ ማእከል ኣዘኻኺሩ። ፖሊስ ዞባ ማእከል ንትካላት ወሃብቲ ኣገልግሎት ሰሚናር ኣካይዱ። ፖሊስ ዞባ ማእከል ከም መቐጸልታ ናይቲ ንዝተፈላለዩ ኣካላት መንግስትን ህዝብን ከካይዶ ዝቐነየ ኣኼባታት ብ6 መጋቢት እውን ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ንትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ምክልኻል ገበናትን ሓደጋታትን ኣተኪሩ ኣብ ኣዳራሽ ዞባ ማእከል ሰሚናር ኣካይዱ። ነቲ ኣኼባ ዘካየደ ኣዛዚ ፖሊስ ዞባ ማእከል ኮሎኔል በየነ ኢሳቅ
ትካላት ወሃብቲ ኣገልግሎት ንህዝቢ ዝህብኦ መሰረታዊ ኣገልግሎታት ኣቃሊልካ ከም ዘይረኣይ ድሕሪ ምግላጽ ጎኒ እቲ ዘሰላስልኦ ንጥፈታት ኣብ ምክልኻል ገበናትን ሓደጋታትን እውን እጃመን ከበርክታ ጉብአን ከም ዝኾነ ኣተሓሳሲቡ ካብ ሃገርና ወጻኢ ዝውቱራት ከም ዝኾኑ ዝተገልጹ ከም ሓሽሽ፣ ሹሻ፣ ጫትን ዝኣመሰሉ ኣደንዘዝቲ ባእታታት ኣብ ሃገርና እውን ክቃላቀሉ ጀሚሮም ከም ዘለው ዝገለጸ ኮሎኔል በየነ እዞም ሓደገኛ ተርእዮታት ኣብ ህዝቢ ብሓፈሻ ኣብ መንእሰያት ድማ ብፍላይ ዘውርብዎ ሃስያታት ከቢድ ብምዃኑ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ነዞም ዝተጠቕሱ ዘሕጋዊ ተግባራት ንምግታዕ ምትሕብባርን ምስ ፖሊስ ከሕይላ ጸዊዑ እተን ትካላት ወሃብቲ ኣገልግሎት ብተወሳኺ ኣብ ልዕሊ ትሕቲ ዕድመ መንእሰያት ዘለዎን ኣጠማምታ ሓላፍነታዊ ክኸውን ገበንን ሓደጋን ካብ ዝዕድሙ ተግባራት ጥንቃቐታት ክገብራ ናይ ድምፂ ብከላታት ከወግዳን ጸጥታ ከባቢአን ከውሕሳን ተላቢዩ ኣብ መወዳእታ ኮሎኔል በየነ ኢሳቅ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዞባ ማእከል ናይ ዘጋጠሙ ገበናትን ሓደጋታትን ጸብጻብ ምርኩስ ብምግባር ንዝተኸሱ ተርእዮታት ገበንን ሓደጋን ከምኡውን ሳዕቤናቶም ድሕሪ ምብራህ ህዝቢ ኣብ ምክልኻል ገበናትን ትራፊካዊ ሓደጋታትን ኣበርክቶ ከዕቢ ኣዘኻኺሩ ኣህጉራዊ ዜና ፖሊስ ፖሊስ ኢንዶኔዥያ ኣብ ንግዲ ኣካላት ነብሪ ንዝነጥፎ ኣባላት ጉጅለ ገበን ይቕይድ ፖሊስ ኢንዶኔዥያ ኣብ ዘይሕጋዊ ንግዲ ኣካላት ነብሪ ክነጥፋን ዝረኸበን 3 ኣባላት ጉጅለ ገበን ኣብ ትሕቲ ቀይዲ ምእታው ዘጃካርታ ፖስት ዝተባህለ ማዕከን ዜና ሓቢሩ እቶም ጥርጥራት ሓደ ንቑጥ ቆርበት 4 ዓቃቢቶን ካሻምሎ ዓጽምትን ናይ ነብሪ ኣብ ሚኒባስ ጽዒኖም እናተጓዓዙ ከለውዮም ሪያው ኣብ ዝተባህለ ቦታ ብፖሊስ ተታሒዞም ኣፈኛ ፖሊስ ሪያው ከም ዝገለጾ እቶም ጥርጥራት ነቶም ኣካላት ነብሪ ብሓደ ኤቲ ብዝብል ናይ ምስጢር ስም ዝፍለጥ ሰብ ናብ ኤጅኤን ዝጽዋዕ ካልእ ከምኡ ዛ ግዜ ተታሕዘ ውልቀ ሰብ ከብጽሕወዮም ተላኢኾም ነይሮም ነቲ ተልእኾ ንምፍጻም ነፍሲ ወከፎም ምስ $164 ኣሜሪካ ዝዳረግ ከ2 ሚልዮን አርፒ ገንዘብ ናይ ተዓዲ ከም ዝተኸፍሉ ድማ እቲ ኣፈኛ ወሲኹ ረዲኡ ኣብ ጸሊም ዕዳጋ ናይቲ ሃገር ሓደ ቆርበት ነብሪ ክሳዕ 80 ሚልዮን አርፒ ኣዕጽምቲ ነብሪ ንኺሎ 2 ሚልዮን ኣስናን ወይ ዓቃቢቶ ኸኣ ንሓንቲ ክሳዕ 1 ሚልዮን አርፒ ብዝበጽሕ ከም ሽየጥ ይግበር ሚኒስትሪ ኣከባብን ኣግራብን ኢንዶኔዥያ ከም ዝሕብሮ ቁጽሪ ናይዞም ባህድን ኣብ ዱርክኺት ምጽናት በጺሖም ዘለዉ ሱማትራ ዝበሃሉ ዓሌት ኣናብር ካብ 600 ዘይሓልፍ እዩ ኣብ ታይላንድ ሰብ ቀቲሎም ዝሃደሙ ቻይናውያን ተታሒዞም ኣብ ታይላንድ ዋንግ ጁን ንዝተባህለ ቻይናዊ በዓልዋኒን ቀቲሎም ዝሃደሙ 4 ቻይናውያን ካብ ቦታ ፍጻመ ገበን ኣስታት 168 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ ዶብ ፐርማ ኣብ እትርከብ ታቺ ሌክ ዝተባህለት ከተማ ምትሓዞም ሰመዝ ዝተሃገር ሓቢሮም እቶም ጃው ጂያንጊዩ ሁ ጂያንግ ፋንጋንጉን ኩን ሚያውን ዝተባህሉ ጥርጥራት ነቲ በዓልዋኒን ብምኽንያት ዕዳ ብዝነበሮም ምስሓብ ብስልኪ ሓኒቖም ከም ዝቐተልዎ ምእማኖም ከዓ እቲ በቶም ሰመዝ ዝተሓበረ ሓበሬታ የረድእ ጥርጥራት በዓልቲ ቤት ዋንግ ጁን ምንባራ ንእትግመት ሓንቲ ቻይናዊ ሰበይቲ እውን ብኻራ መቕታሎም ተናይዞም ኣለዉ ደቡብ ኣፍሪቃ ሓደጋ መኪና ከቢድ ሰብኣዊ ክሳራ ኣውሪዱ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ደቡብ ኣፍሪቃ ልዕሊ 80 ተሳፈርቲ ሒዛ ትጓዓዝ ዝነበረት ናይ ህዝቢ ኣውቶቡስ ኣብ ጥቓ ከተማ ቡተር ወርዝ ጂበ ኣብ ዝርከብ ኣጻድፍ መንገዲ ኣንሸራቲታ ብምጽዳፋ 25 ሰባት ተሳፈርቲ ከም ዝሞቱን 62 ከም ዝቆሰሉን ሚኒስተር መጓዓዝያ ሃገር ሓቢሩ ዝበዝሑ ግዳያት ሓደጋ ደሞዞም ንኽቕበሉ ኢሎም ዝጓዓዙ ጡረተኛታት ንኣሽቱ ተምሃሮ ምንባሮም ዝገለጸት በዓል መዚ ጠንቂ ሓደጋ ልዕሊ ዓቐን ተሳፈርቲ ምጽዓንን ዘይጥጡሕ መስመር መጓዓዝያን ከም ዝነበረ ከም ሳዕቤኑ እቲ ኣውቶቡስ ካብ መስመራ ወጻኢ ክትጸድፍ ከም ዝኽኣለት ሓቢሩ ፕሬዚደንት ደቡብ ኣፍሪቃ ሰሪል ራምፎሳ ብዛዕባ እቲ ዘጋጠሙ ሓደጋ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ሓደ ፍጻሜ ሓደጋ ትራፊክ ክንዲዚ ዝኣኽሉ ህይወት ሰመጥፍኡ ኣዝዩ ዘሰንብድ ምዃኑ ብምግላጽ ኣብ መስመር ኣገልግሎት መጓዓዝያ ዘሎ ጸገማትን ጥዕና ተሽከርከርትን ሓፈሻዊ ቁጽርን ጽገናን ክግበር ጸዊዑ
ሃገረ ደቡብ ኣፍሪቃ ካብተን ብዘለወን ምዕቡል መስመራት መጓዓዝያ ምድሪ ብኣብነት ዝጥቀሳ ሃገራት ዓለምና ምዃና ዝግለጽ እኳ እንተኾነ ብሰንኪ ዘይብቑዕ ጥዕና ተሽከርካሪት ዘይጥጡሕ ጽርግያታትን ኩቱር ናህርን ሓደጋታት ተሽከርከርቲ ልዑል ከም ዝኾነ እዩ ዝሕበር። ዝኸበርኩም ሰማዕቲ መርባት ድምፂ ፖሊስ ኤርትራ ዜና ብዝተፈጺሙሎ ምስ ተረፋት ድምፂ ፖሊስ ኤርትራ ሓድገኩም ሰላም። ክቡራንን ሰማዕትና ቀፂሉ ዝቐርብ መደብ ምክልኻል ገበን ኮይኑ ንሎሚ ክልተ መደባት ሒዝና ቀሪብና ኣለና። ብመጀመርታ እናዘናግዐ ዝቐትል መርዝዩ ብዝብላ ርእሲ ካፒተን ብርሃነ ዘካርያስ ዝተዳለወ ጽሑፍ ሙሴ ኪዳነ ከቕርቦ እዩ። እናዘናግዐ ዝቐትል መርዝዩ መንእሰያት ብዝርከብሉ ክሊ ዕድመን ንዘይፈልጥዎ ክፈልጡ ንዘይፈተንዎ ክፍትኑ ብዘለዎም ሓያል ድሌትን ንዝተፈላለዩ ገበናዊ ተግባራት ቁልዓት እዮም። ምክንያቱ ምፍታን መሰረትን እምነኽርዓን ኩሉ ምዕባለታት ኮይኑ ስለ ዝረአዮም ስለዚ ድማዮም ባሉታዊ ሳዕቤናት ናይ ዝወስድዎ ስጉምቲ ከይተሰናበዱ ድላዮም ክፍጽሙ ዝረአዩ መንእሰያት ኣብ ንኡስ ናይ ትምህርትን ኣፍናይነትን ዕድሚኦም ንማእሰርቲ ዝቃልዕሉ ቀንዲ ምክንያት እምበኣር መጻኢ ህይወቶም ብኣሉታ ካብ ዝጸልዎም ሓደገኛ ውልፍታት ክጥንቀቑን ክቁጠቡን ብዘይምኽኣሎም እዩ። እዞም ውልፍታት እዚኣቶም ከዓ ኣልኮላዊ መስተታት፣ ቁማር፣ ዕፀ ፋርስን ካልኦት ኣወለፍቲ ባእታታትን እዮም። ወላ እኳ ሳሕቲ ዝርአ ተርእዮ ይኹን ምጥቃም ዕፀ ፋርስ ሓደ ካብቶም መንእሰያት ኣሉታዊ ሳዕቤናቱ ብዘይ ምስትውዓል ከዘውትርዎ ዝረአዩ ዘይሕጋውን ገበናውን ተግባር እዩ። እዚ ሓደገኛ ልምዲ እዚ ኣብ ልዕልቶም ተጠቀምቱ ይኹን ኣብ ሃገር ዘውርዶ ሃስያ ኣቕሊልካ ዝርአ ኣይኮነን። ስለዚ ከም ሮማዲ ከይስፋሕፍሕ እንከሎ ክግታእ ዘለዎ እዩ። ናይ ምክልኻሉ ሓላፍነት ድማ ንፖሊስ ጥራሕ ዘይኮነስ ንመላእ ሕብረተሰብ ዝምልከት እዩ። ኣብ ከምዚ ዝኣመሰለ ዕቱብ ጉዳይ ብቐዳምነት ዝስርዑ እምበኣር ወለዲ እዮም። ወለዲ ደቆም ኣበይ ይውዕሉ? መኻይቶምን መተዓልቶምን በዓል መን እዮም? ተምሃሮ እንተደኣ ኮይኖም ትምህርቶም ብግቡእ ይከታተሉ ኣለዉ ዶ የለውን? ሰራሕተኛታት እንተኮይኖም ከዓ ኣብ ሰዓቶም ኣብ ስርሖም ይርከቡ ዶ ወዘተ ብንጹር ክፈልጡን ከረጋግጹን እንተዘይክኢሎም ኣብ ምዕባዮም ዕውታት ክኾኑ ኣይክእሉን እዮም። ስለዚ ዘይዘራእካዮ ስለዘይዕፀድ ወለዲ ስድራ ቤታዊ ሓላፍነቶም ካብ ምፍጻም ክበኽሩ ኣይግባእን። ዳርጋ መብዛሕትኦም እቶም ብኣወለፍቲ ባዕተታት ተኸሲሶም ኣብ መደበራት ፖሊስ ዝቕየሩ መንእሰያት ብሰንኪ ፍትሕ ስድራ ቤቶም ኣልያ ኣቦ ወይ ኣደ ክረኽቡ ዘይከኣሉ እዮም። ከምዚኦም ዝኣመሰሉ መንእሰያት መስመሮም ስሒቶም መጻኢ ህይወቶም ኣብ ዘበላሹ ዓዘቕቲ እንተተሸሙ ከገርም ይኽእል ዶ? ፈጺሙ ኣይክእልን እዩ። ከምቲ ቡሶላ ዘይብላ መርከብ ኣንፈት ጉዕዞኣ ክትፈልጥ ብዘይምኽኣላ ኣብ መዓሞቕ ውቅያኖስ ወይ ባሕሪ እትትሕል ውሉድ እውን እቶም ክነፍዕ ከሎ ኣገናዕ ዝወደይ ክጋገ እንከሎ ድማ ኣገብ ክብልዎን ጽላል ክኾንዎን ዝግብኦም ወለዲ ግብኦም እንተዘይፈጺሞም ብርሁን ትስፉን መጻኢ ክህልዎ ኣይክእልን እዩ። ምስ መንእሰያት ተምሃሮ ብዘለዎም ቅርበትን ርክብን ድሕሪ ወለዲ ዝስርዑ ኣለይትን ሓብሕብትን መምሃራን እዮም። ዕፀ ፋርስን ካልኦት ኣወለፍቲ ባእታታት ኣብ ጥዕና ስነ ኣእምሮ ቁጠባውን ማሕበራውን መዳያት ናይ ህይወት ዝኸተልዎ ኣሉታዊ ሳዕቤናት ብምርዳእ ነቕሓቶም ክብ ኣብ ምባል ዘለዎም ተራ ኣዝዩ ልዑል እዩ። ምክንያቱ ቤት ትምህርቶም ካልእቲ ገዝኦም ስለ ዝኾነት ከምቲ ኣቐዲሙ ዝተጠቕሰ መንእሰያት ንከም ማሪዋና፣ ካናቢስ ካልኦትን ዝኣመሰሉ ዓይነታት ዕፀ ፋርስ ብመልክዕ ሽጋራ ከትክኽዎም ዝረኣዩ ውሽጣዊ ድሌታቶምን ባህግታቶም ንምዕጋብ ዳ እምበር ክንዩ ዝኸይድ ወላ ሓንቲ ደራኺ ምክንያታት የብሎምን። ስለዚ መምሃራን ኣሉታዊ ሳዕቤናት ዕፀ ፋርስ ብዝርዝር ብምግላጽ ተመክሮ ዝተፈላለያ ሃገራት ብምቕሳምን ኣብ ኣተሓሳስብዎም
ዓብይ ጽልዋ ከስርጹ ይግባእ ኣብ ከተማ ይኹን ዓዲ ማሕበረ ኮማት ዘለወን ግደውን ቀሊል ኣይኮነን ኣብተን ማሕበረ ኮማት ዘለዉ ወለዲ ናይ ኩሎምቶም ኣብተን ኮማት ዝነብሩ መንእሰያት ወለዲ ስለ ዝኾኑ ናይ ምእላዮም ጉድለታት ክርዩ እንከለዉ ናይ ምግንሖም ሓላፍነት ኣለዎም ስለ ዝኾነ ምስ ኣወለፍቲ ባእታታት ዝተተሓሓዘ ዘይሕጋዊ ተግባራት መንእሰያት ክፍጸሙ ክዕዘቡ እንከለዉ እንቋዕ ወዲ ኣይኮነ እምበር ወዲ ካልእስ በዓሉ ይፈልጥ ብምባል ከምዘይምልከቶም ብዕሽታ ክሓልፍዎ ኣይግባእን ምክንያቱ ብሰሪ ኣብ ግዚኡ ዘይምቅላሶም እቲ ሕማቕ ልምዲ ከም ተላባዒ ሕማም ናብ ገዝኦም ክኣቱ ስለ ዝኽእል ሆቴላት ኣብያተ ሳዕስዒት ትካላት መሸጣ መስተ ወዘተ መንእሰያት ብሕቡ ዕፀፋርስ ከዘውትርሉ ዝመርፅዎ ቦታታት እዩ ስለ ዝኾነ ወነንቲ ትካላት ይኹኑ ሰራሕተኛታት ነዚ ብመሰጋገሪ ገበናዊ ሕጊ ኤርትራ ብገበን ዝቕፅዕ ዘይሕጋዊ ተግባር ንምክልኻል ዓበይ ሓላፍነት እዩ ዘለዎም ኣብ መወዳእታ እምበኣር ኣወለፍቲ ባእታታት ብፍላይ ከዓ ዕፀፋርስ እናዘናግዐ ዝቐትልን ናይ መዋዕል ህይወት ዝዘርግን ግናይ ልምዲ ምዃኑ መንእሰያት ብግቡእ ከስተውዕሉ ይግባእ መለበሚ ኣይኽላእካ መለበሚ ኣይግበርካ ከም ዝበሃል ካብቶም በዚ ዘይሕጋዊ ተግባራት ተኸሲሶም ኣብ ትሕቲ ቀሊል ዝርከቡ ክስታት ክመሃሩ ኣለዎም እዚ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ ስዒቡ ዝቐርብ መደብ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኣስመራ እናተንቀሳቐሱ ጸልማት ጉልባብ ተጠቒሞም ኣብ ከትሪ ተዋፊሮም ዝነበሩ ክሱሳት ዝተገብረ ቃለ መጠይቕ ክቐርብ እዩ ሓበን የማነ ኣዳልያቶላ ንከታተል ዘይናትካን ዘይረሃፅካሉን ዘይምላይ ሓደ ካብ መለለይ ባህሊ ህዝብና እዩ ከምቲ ካብ ስርናይ ክርዳድ ዘይሰኣን ኣብ ማእከል ሕብረተሰብና እውን ዝተፈላለዩ ሜላታት ተጠቂሞም ኣብ ከትሪ ስርቅን ምትላልን ተዋፊሮም ገንዘብን ንብረትን እንዳማቶም ክምንዝዑ ዝደልዩ ተሳኑን ናብ ዝተፈላለዩ ጎደናታት ኣስመራ ብምንቅስቓስ ጸልማት ጉልባብ ገይሮምን ኣፈራሪሆምን ገንዘብን ሞባይላትን ከቲሮም ተሰዊሮም ጸንሑ ጉጅለ ከተርቲ ብምትሕባር ህዝብን ምክትታል ፖሊስን ከም ዝተታሕዙ ኣብ ናይ ዝሓለፈ ሰሙን መደብና ብዜና ፖሊስ ተገሊጹ ምንባሩ ዝዝከር እዩ ንሳቶም ሽመይ ቤኖሬና ስባል ብዙሓት ሻዕዲ ተወሊደ ሽመይ ሚልክያስ ምራው ባል ዕድሜ 19 ገዛውቲ 1 ሽመይ የልዳዊ ተስፋ ባል የል ጎይቶም ተስፉ ባል ኣብ ዕዳጋ ሓሙሴ ተወሊደ ዓብይ ተኸሰስቲ ሰኣን ጉባኤልን ምቁፃርን ወለዶሞም ኣብ ከምዚ ተግባር ክዋፈሩ ክኢሎም ነዚ ገበናዊ ተግባር ብኸመይ ጀሚሮሞ ኣብይ ናይ ከባቢታት ይኸትሩ ነይሮም ነዝን ካልእን ብቓላቶም መሊሶም ኣለዉ ወስ ኣነይምና ኣርታሻይካ ስልታ ዓመት ሰዓት ኣብ ዝበርፎ بحشيشن يعني كتر تيويد وين خطران كان خطران كان قلت ودت موعد لنا تلم سديم مرة فتما يجي حاجة انت عملت قالت أمركم فرارحي ويتقبلوا نبركم من كتاك ميرودي كان قال لك أنا دم زخل ولا يبلي إني رجال زين مفتشة تلويش نهاد مش عرفت أنا سحبنا علىنا فلاش مسيحي كمان هيزون كذا هيتيمنا ناري فلاش مش مصعدين ما قالوا إنه ولا كتواني ولا حنساب قدرين ونوزو لوزع فصلت أنا من ناس قدرين ونوزو الحاج دشوا قال زي بروزاويد قال شو الأول قال أرينا نمشي بورا قال سميع أنا مزحق له قال بورا سميع زي القطر كخاص ستي قال يكون كثيرين تعي كل قيسة كذي نجمر تجمر أنا بسهل قال هنا جميع مولو اللي ما قالنا الناس بخون جمرنا بكثران آديم ما قالش ما يجي حاجة حبوت بلا كاسلسين سستين مودا تتقاموا لنا 5 ساعات نتقاموا لساعات 10 مودا تنقل سوا سستين كله يا رقيبي موال ترى ولا عندي يعني ننطلهم كنا يزاروني قال قاتهم قال اتقال زني ما يجي حاجة نحدث بالعريق قال تفتني مي أزني مي تنقل هم بلق عاوز ما يتنقل دير ناس صغرى ما دين فتش نايم فرح مسومك فتش نايم فرح بوزحت 4 أنا تخيلهم غيرهم باقي خان جزانا خينان خالق أبز ما يتنقد غيرنا خا قول مودن يمين حجنا قال مودن سفر رحنا مويل أبو غيرني توديش عتا تقول يلا لي من غير تقول بو غيرنا خا جزانا لذا حوام إنا نجبرني أنا بس كم زي كنت كله كم زي صراحة لا زي يكون كنت ورنير خاطر ليش يكون كنت
لازم كلايز أنا بينهر من كاس بينه خلنا ورنينا ورينا خبات سنة يعني من لسنا مثلا أنا يمشي أقول خمس دقائق مسؤولنا سبب بسبب السماع عليه كم من قبل جميل شو نسيتي كيستنا المنتل ستي ناس من منتل نير كيستنا المنتل ستي ناس على ذاتنا نديب خب ذاتنا خان ورد مجمرة مسمنتنا خلا يجي عشان منتلنا بس أسيت شو منتلنا أجمع ما يتمكن ما كلايز ما جه حاجة منتلنا بكاس أنت تكملكم ويتتكمل لما فرح حق على تنتهي بالليل والله عندي نحاول نتوعه يمت سلرينا نقول احنا بينا المنطقة نتيلنا حالي المنطقة حجنا خلينا في الموبايل هبزات مش أقدر هي مشينا ما أرد سلي كم كان لك حسب فلدو لا أساسي بيه شئتكم ويد كثركم وجنزب تيتقبلوا نيركم تيتقبلوا نيركم نسخة خمسة لا نخلينا نساتيو نعدو خمسة ويدك تعبابي هيك فلما جزان لتلانير حجز له قدرة سيني وحماسيني أبوي للموتي عديك قطريات أمت مسوكيك أمت الجمال جانا في ختام يزوعل هو قد أمهاب مدب يكون تفوت منبر كم زي مدب يركاس زغون يكون نختار قلقل يكون أنا عجبه زانا بسي كما يلي فلتني كنا يكستيقول دايدا أننا نالي ديخينو ولا أنت يفلتني زكاة مناصين سرس ساقدي حانتو بزماجي حجة سؤال بينور حانتو ما يتنكت حانت خابيني 5 قرش حانت خابيني مالتي 5 قرش تعبزني آخرها كأتر مدرية كتراني يكون هابني ليو هيبن مال نبر مرمي هيبني هتهابن له بيك يا قليلي أو بك عم تيمو جات مساتي ولا المساتي شعبه كم تا مساتي لعبي وخما يعبي هذا سني مع ماسين سنت أقا تلاليوم نجي مالتي تلاليوم بحنساقا عبينا زايدنا كل جيرنا مالتي أبزي أقا بقى أبزاني كتران يحش كاتينا أبوي موتي بني شي كله خيمويتو أديك أيلا نفساتي صباح أبوي حفتي أكوتاتيك إذا قطران كا بقى نورد بحنساق نزانا قايلنا سورنا بأقلنا سلدي نتي حشي جون سلدي نام نبل قلنا بحال نيرنا مولولنا نبل مولولنا نبل لنا 5 ساعة نخا سلسة كذي قلس مسوم كثيرة خبز قطران كاس كفتحنتي تقطر قوا بلعي ناي عدود كذات نعم معباينا نيرو بعد لا تخاري اللي خفت سلدي كفت خالص بحال لو قرش تعمل لي فلتني كم بار نيري أي منطل كون نتسب نتهم تبايلون الله أي منطل كون نريد نيري أو خاصة دقائق بلعهم ساب ساعات شدشة قال يتسرع نيرة فرس كاب نقو خلاص عشوعته شو منتخبات متنافت جزاوتي أبى أروحكم كورد نير ومثل رقم حجز بكان يتسلت حياتي ما يفلتني أبى قرب جزء قدمي مقرع الدور عاس نقوم سواد يمسك عين راقبنا نيرنا أنا سرحش سوم سرحة من نير سلريون راقم نورنا تسلي حتى من نيرة بكا زي أخا من أزورها تتحيزهم أنا ينوركم كنت حازق لهم صوم تتحيزهم كا مسانا نيري لهم كا ينورون نيرهم هجي زغنا سبسي مساخان دحل قبر على زغنا نقر ديقبر دحل قبر على نقرك زينا يحشش كاس كني عمتاتكم دلوس فلتي كم عمتاتكم تأسرولوس شيء تجلس فلت نيري ينورون نيرهم فلت نيري جانا بك عز مستقون تنقل تسست مع قدي فيهم زم سباتهم يرغبني نيرة بك قدي فيه يقولون نيرة كان نسك قد فيه بك كابكم زعين السبات أنا عاجي بك بس ذيك سبات انتهموا رخصات سبات أنا بزلني كم كنا عام سبات كا كرهوا تيوم فتحزيهم كم تعرف خم تحزف لتي تخصصتي بزي كابو جلا وكتري بمتقام كان بيستبه لعت فارس ون تخيصهم اللو سويدس أول كلام بستيم شارع مزور فريش جرس عاي فريش هي قبرني حق زروا عيني تريدر كمان تميت كاسمعني كم زي سحقي جرس أنا سيحق أي سحقي كم ليه زي سحقي تخون 4 كيسة كم من تجزؤون لكم كم زي إلا دولو نعوينا هنا ودنا نسعى خالص يشرع الشيء تمرت أبتاش عيك فليري فيه سنبلاتيني سرق للعادي حاش كسات جميل كابزي إلا نبال كابز خان ميزانية ويدنا عدوان صدقة خمزي يسحقني فلاش قبلنا بك خمزي ساتيس أبقى لي دغيتي كم ذا بتجزات ما خوف بال بس نفس اللي شاعت كافتي إلا زبال عجب تاكلا يفوت مالت قدمي يمصني حملي هي أنا حش كم زبال كمان أبزي شو مفليتي بتعامي حريوان كم زي تعميه وقال مرة
ولا أنت عبد ما يتعاطون زون عينت كسيكا فترة لكن يخنت زبلو يكون كم زي سحق زبلو ناس حقنا أي خوريني بك عم تزل لقاي بركب دي ما يتفرق تجدي تريت عيمة دهريون قريبة فلتني بيت فضل تخدم سيبك على الميرني حجنا عقنا بنفسي ولا حد سنة استبالة يا بنت شو غيري فيه حمار انتهي ما ترقم يقول كدفع له كتاجي زي تعيمة حجي ولا بزخنا متحف إلى متهمو من دون كمسي نتحاجتي كتوا جزي وصل الجاي أنا أقول ولا عن تغسى جبر لي كدي فيها أنا بقى على السماء كم زي ساعة كاي كم زولو سيركا فتيني ولا عن تغسى جبر النجار إلا مسوق على مستزلنا حمام منجو أبقى متأتيها قدي فيها مالك لاني حش سي أنا عندي فلت أمي رز حش سبحان الله ساي فلتني وعالمي ما فلتوني نورة تباهلنا أنا جخ زانا قاعد يوريد راني كايرة جخ زانا قاعد يوريد صورنا شعب عجزيم أنا خاب من كم جزء ومن كم شيء لا يفيدني ولا نستبهل دلو ما تقول له سبسي فلتني أجيب زي أفيلتي هوا أنت يوم قاسيتي استمعلت خوابس ستي نتي تتكامل زنبرو عصا فارس كم من يغزقوا نيرهم نسون عبت مدبر تقيد الله شنو يسمى اسمرهم بعد تمرتغات أشعيك في البيت الماء إسران سيستن بداريها على تعلمه أبزي عشاول ولا له أما عسكر الجن بصلوا مستدرع أبي تشعيك في تمرت كوارجي نسنا زوم شو عليها كوارجي تمرتي بقول حش أبتقرأ مسكوت كفتي شراء مالتي لا صواتي وفي له بستم تقرأ تعمى مالت زاوية دقم صوته زي الجلك زلوا بالسينما رما سيزون دقزات سيزون انفالتنا أو رغبهم بسهم كينسها بداريو أبزو حج ورحج عتى إلى خبابي رغمة ني أبقى تماملت ني تقرأ إلى أيلان ديله كفتني تقرأ إلى أيلان دي سولكو قالوا سألتها الليل كورحج عتى أو بجز جميل ب5 أرشي 3 أرشي زي ويد أنا بيني تكا بوتاي بيني سيزون أبوتها يقول سلزون قابس بزح يكونكم زوم لك زاتي قال البيني صغير مالتي مستوي قال زوم تو قال أنا ست سلزون كوس أبز برا فما يقول ما سي قال خوت خلاه قال رقم نير نزيم لك ولا أنت أبز خواب قال لنا نفعل أبزني كاستيل قال وأنت لالنا أنا أبز خوي حوك سكان أبز فريش قبلك زوم سوات زعم لا مستيقظ لا نخا مستلم تقول أنه حاجة تشتغل الله مين كان صار حاجة كم بدك أمهم لا يتفهم أنا غصب جانيو جانا هابشي غرستفلي تالي كلام من شعوري بيمان ولا يمزي بزوح مشات أيكون البا مالتي أنا تتكامل شات أيكونكم أنا مش جزء جني 5 أرشي قلتني فتناتي زمقلو نيرنشي ولا حد سألها وما يتوصلها نيرتا أنا شجارة قالوا السنير هذا إسراء عسرت قال سألي ولا قال قلت خسير تبعت فترة تحقوس الكام تحقوس ريفريش تخوني لك بقى تحقوس أنا مزفاني كلي فيديو قال مرأيت راح يدزول النير كم فيلم فيديو قال مرأيت أم كيف تدخل نير كاسو قبل أنزل شجارة صعوم استغاثت نير هذيك أسدل تيم ولا حقوس لزي ولستغرف وحيش بلهم أيودات كم حجون عم مدبرات بوليس تخيصهم زنبوريهم بزعبا زخا انتا يبلو التلفزيون يا بنتك بلا يجي عبد ساسيون دبرت عشير نيرة بوعش كودي تقدمي أنا مقابر بليه هذا مقابر سريوس شيء ولا شيء ولا أنا نيرة شو عزي مقابل يومي مسايق لنا مش الله حزين كبرتي كمان وصل نيرة شو كمان أنشي وصينا شو ضنيرة كتر كلنا ساكت مورد مش نزويده لكن زيدنا زنا روحت مع الثلاثي مالتي مورد لنا ورد مسؤولنا ساكت مز حسينا يقدر يكون الغيد مز بقصتي مالتي مز ويدسين حماري مالتي أرزان أنا زار بعد لنا اسمعوا تمزلين بحلا أنا تمزل بنتور كثرين تيمون كل سبب داي كمسار عم شو رايش أنا سمع كاسيرون 5 ملك عود يبقى خمسة خطر ميل ساتيمس هارمي نتودي أكو مثلا هم شو راح تعسير بسمي الكاس الصور تعسير يجي لما جمرت على عنك الكاس جنزة مسحسكا طبعا نقول سرح كاس مسرح سجل لما تكاي ناس لازم نسيب لك خير كفاءات من تك
سلسة من حد سويتهم سؤال أخي سير هاسكاس أيا بك نتوما بدل تقوم لوس نخبط فوق تم تقوم دحنا له مالتي نخبط فوق وتيها أنا خبي جاي تعري مس أبو زين سرحي كاب سرحي نجزاك خو بك زي حسب لك بس عربي سغلات مدرنا تشوران إشين غير كنت عادلنا عصام على فكرة تصومينا نيرنا نبغى مسكناها توما أوتا تعيتهم بخدو جامع قدي فهم وخيدو نيكو عصو كم قلت يقرأ ماله قدي فهم وخيدو ماو نعم عايزني أوتين إذن يراوت أنا خلنا شو تود ما تحسنا نتمسحنا النبرة حيزو أو خلنا جزانا متيوم كهاتيوم نعرف عمل دبر بوليس كبو حساب أصلا مسكبرنا أوتين زخبركم سمعت دمت بوليس حزب بوليس مستحبابري وحس أكباب زفتر سلاود سرح بوليس حزب دما جبنياتات يتحاز اللو بز أقاطعمي دمت بوليس متحباركم أي فلينا نابلت زمت سمون بغالة تحستينا نراقب سلام كبران سمعتنا نزعل الزبلنا مدبات إزوم كتكاتاتلوهم صنحكم يمنيرهم زمت سمون بغالة تحسو كساب نراقب مساهم صنحنا عدالوتن أغربتن كابيتان برهان زكارياس تمسجن توكو إرمياس أصفها تسفيت جبري ميكائيل حبن يمانه موسى كيدانه شيشاي تمولسو مس بعل مويا تكنيك أبيل أبراهام بمخانينا سلام كنا